صل على محمد أشرف بدر في الكون أشرف. ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق. ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. ربي صل على محمد أحلى الورى منطقا وأصداق. يا ربي صل على محمد أحلى الورى منطقا وأصداق. ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. صل على محمد واجمع من الشمل ما تفرق. ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. يا ربي صل على محمد وافتح من الخير كل ملاق. يا ربي صل على محمد وافتح من الخير كل ملاق. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد وآله ومن للحبيب عشاق. يا ربي صل على محمد وآله ومن للحبيب عشاق. يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق. يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليك زين
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى بسم الله الرحمن الرحيم الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرمه وإحسانه تعالى مجده عظم شانه خلق الخلق لحكمة وطوى عليها علما وبسط له من فيض المنة ما جرت به في أقداره القسمة فأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب فما جل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإنسان صورة كاملة ظهرت في هيكل محمود فتعطرت بوجودها أكناف الوجود وطرز البرد العوالم بطراز تكريم اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله تجلى الحق في عالم قدسه الواسع تجليا قضى بانتزار فضله في القريب والساسع قالوا الحمد الذي لن نحجر أفراده بتعداد ولا يمل تقراره بكسرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان صلى الله عليه وسلم مستقلا فتنتشر أسراره في الأكوان
فما من سر اتصل به قلب منيب إلا من سبب فضل الله على هذا الحبيب صلى الله عليه وسلم. كان قلب سروره قد توالى بحبيب عم الأنام نوالا جل من شرف الوجود بنور ومر الكون بهجة وجمالا صلى الله على مقام وتنهى في مجري وجعلا لا ظل عيون فيما اجترته بشرا كاملا والله من بعد ما أرقد رعد في سؤوني وكماله سبحان الذي أمر من حاضر امتنان ما يعزي عن وصف اللسان ويحار في تأكل معانيه الجلال انتظر منه بعالم الوطون والظهور ما ملأ الوجود الخلق يدور قد فرغ الله من إله كريم بشرنا آيته في الذكر الحكيم بزارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فاجد هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة يعرف بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان. تصدق بها في الصدور من الإيمان قواعده وتلوه على أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق الشواهد. وأشهد أن سيدنا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا صلى الله عليه. الجهل للمستبصرين سراجا وقمرا منيرا. وما أعظمها من منة تكرم الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحية وأوسائها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في خلة الكمال وقام بحق الربوبية في مواتن الخدمة لله وعقب عليها غاية الإقبال. ينبسط بها روح المصلي عليه به فينبسط في قلبه نور سر تعلق به وحبه ويكتب بها بعناية الله في اسمه وعلى آله وصحبه الذين ارتقوا صحوة المجد بقربه وتفيأوا ظلال الشرف الأصلي بوده وحبه. ما أكثر الأكوان بنشر ذكراهم نسيم. اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أما بعد فلما تعلقت إرادة الله في العلم القديم
بظهور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم. نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة، فانفلقت بيضة التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاو لوصف الكمال المطلق والحسن التام والزين، فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون، فما من صلب ضمه إلا وتمت عليه من الله النعمة صلى الله عليه. فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموضع خروجه صلى الله عليه. وقد قضت الأقدار الأزلية بما قضت، وأظهرت من سر هذا النور ما أظهرت، وخصصت به من خصصت. فكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة، حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر، ونورا حير الأفكار بهور وبهر. فتعلقت همة الراقم بهذه الحروف بأن يرغم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف، وإن كانت الألسن لا تفي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين. وإلا فأنها تعرب الأقلام عن شؤون خير الأنام، ولكن هزني إلى تدوين ما حفظته من سير أشرف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين. وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين، داعي التعلق بهذه الحضرة الكريمة ولاعج التشوق إلى سماع أوصافها العظيمة الشافع، ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف. اللهم صل وسلم وبارك عليه. نتوسل بالجلال والذي جاء بالرسالة أحمد الهادي وآله تنجلي عنا الضلالة. يا رسول الله بادر بالإجابة والسرائر، تمموا ما في الضمائر، وافتحوا باب السهالة. يا شفيع المذنبين ذا الزمان به دهينا بالبلايا قد بلينا، فادركوا في كل حالة ما معي شيء غير ذنبي ذانا مقبل بعيبي، فاصلحوا حالاتي
قلبي واسمحوا لي باللقاء فبكم أرجو خلاصي بارك الله في النواصي واكفنا شر الفوالى يا واسع الجاه عجل بالمطالب لي وسهل كن معي في كل منزل واقبلوا ذا القول ضالا يا رسول الله جئنا للزيارة قاصدينا نرتجي منك شفاعة نرتجي منك الشفاعة يا رسول الله نرتجي منك الشفاعة من عند رب العالمين يا رسول الله جئنا نستمد في كل حين كن لنا والحاضرين واعط كل ما ببالا وصلاة الله سرماد للنبي الهادي محمد ما بدا فجر وعماد عما بيا صحب والا من براك اليوم ذجينا لقصد الزيارة للإمام المعظم
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وقد آن للقلم يخط ما حركته فيه الأنامل مما استفاده الفهم من صفات هذا العبد المحبوب الكامل وشمائله التي هي أحسن الشمائل. وهنا حسن أن نثبت ما بلغ إلينا في شأن هذا الحبيب من أخبار ليتشرف بكتابته القلم والقرطاس وتتنزه بحدائقه الأسماع والأبصار. وقد بلغنا في الأحاديث المشهورة أن أول شيء خلقه الله هو النور المودع في هذه الصورة. فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم، ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقدم. وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال: قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء. قال: يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث. وقد تعددت الروايات بأنه أول الخلق وجودا وأشرفهم مولودا.
ولما كانت السعادة الأبدية لها ملاحظة خفية اختصت من شاءت من البرية بكمال الخصوصية صلى الله عليه، فاستودعت هذا النور المبين أصلاب وبطون من شرفته من العالمين، فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم حتى أوصلته يد العلم القديم إلى من خصصته بالتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب بالقدر العظيم، وأمه التي هي في المخاوف آمنة السيدة الكريمة آمنة، فتلقاه صلب عبد الله فألقاه إلى بطنها وضمته أحشاؤها بمعونة الله محافظة على حق هذه الدرة وصونها، فحملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا، حتى مر الشهر بعد الشهر من حمره وقرب وقت بروزه إلى عالم الشهادة لتنبسط على أهل هذا العالم فيوضات فضله وتنتشر فيه آثار هدي اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم، اللهم صل وسلم وبارك عليه وعلى آله، اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ومنذ علقت هذه الدرة المكنونة والجهرة المسونة والكون كله يصبح ويمسي في سرور وابتهاج بقرب ظهور إشراق هذا الصراط، والعيون متشوقة إلى بروده متشوقة إلى التقاط جواهر كنوزه، وكل دابة بقريش نطقت فصيح العبارة معلنة بكمال البشارة، وما من حامل حملت في ذلك العام إلا أتت بحملها بغلام من بركات وسعادة هذا الإمام، ولم تزل الأرض والسماوات متضمحة في الفرح في ملاقات أشرف البريات وبروده من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله في البطون والظهور، فأضاء الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببرود هذا البشر الكريم. اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم، اللهم صل وسلم وبارك عليه وعلى هذا الذي سرى ليلا ثم فهو عمادي
يوم المعاد نبينا طه المختار صلوا معنا حي
كرباوان وذل هذا الحبيب أقان المماوات والأرضون ومن فيهن بالترهيب وأمطار الجود الإله على أهل الجود على أهل الوجود تثيس وألسنة الملائكة بالتأثير العالمين تعد سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر والقدرة كسبت كناء هذا المستور يبرز نوره كاملا في عالم الزهور نورا فكا كل نور صلى الله عليه وأنفذ الحق حكما على من أطم الله عليه النعمة من خواص الأمة أن يهدر عند وضعه أمة تأنيسا لجنابه المسؤول ومشاركة لها في هازمات المملول وهربت بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا وأمهما من الحور العين من كسب الله له من شراب بالقسمة والعافية الذي كتب الله على وجوده وجود هذا المولود فانفلكت سبحان من النور محمود مدعنا لله بالعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم النبي من حضر يا من حضر النبي زين البشر زين البشر من دنا له الشجر له الشجر والغزال سلم عليه صلى الله عليه مرحبا يا نور عيني مرحبا مرحبا يا مرحبا يا هو مرحبا يا هو مرحبا جد الحسين مرحبا مرحبا يا مرحبا ألف مرحبا النبي ذاك العروس ذاك العروس ذكره يحيي النفوس يحيي النفوس النصارى والمجوس والمجوس أسلموا بين يدي صلى الله عليه مرحبا يا نور عيني مرحبا مرحبا يا مرحبا يا هو مرحبا يا هو مرحبا جد الحسين مرحبا مرحبا يا مرحبا
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابته بطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين حلما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السهل على المعنى الجزل إذا دعاه المسكين أجابه إجابة معجلة وهو الأب الشفيق الرحيم باليتيم والأرملة وله مع سهولة أخلاقه الهيبة القوية التي ترتعد منها فرائس الأقوياء من البرية ومن نشر طيبه تطرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس وصلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن زين الوجود صلى الله عليه وسلم. أجملت في وصف الحبيب وشأنه وله العلا في مجره ومكانه أوصاف عز قد تعالى مجرها أخذت على نجم السها بعنانه وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من مولده النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المبرم من التكريم والتعظيم والخلق العظيم وحسن مني أن أمسك عينة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يحسن الختم كما يحسن التقديم وعليه أفضل الصلاة. سيدنا محمد وآله وصحبه أجمعين. ولما نظم الفكر من دراء الأوصاف محمدية وجودا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سعي فيه مشكورا وفعل فيه محمودا وأن يكتب عملي من الأعمال المقبولة وتوجهي في التوجهات الخالصة والصلات الموصولة. اللهم يا من إليه تتوجه الآمال فتعود ظافرا وعلى باب عزته تحط الرهان فتغشاها منه الفيضات الغامرة نتوجه إليك بأشرف الوسائل المعتدين والظالمين وابسط العدل بولاة الحق في جميع النواهي والأقطار وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين واجعلنا يا رب في الحصن الحسين من جميع البلايا وفي الحرز المكين من الذنوب والخطأ وعدنا في العمل بطاعتك والصدق بخدمتك غائبين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير النجم وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب وآخر دعوانا الحمد لله رب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسر الفاتحة.
قال رسول الله صلى الله عليه وسلم أحد ما قلت فإنما النبيون من قبلي لا إله إلا الله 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 محمد رسول الله محمد رسول الله اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه اللهم وسلم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم سبحان الله وبحمده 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 يا الله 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 يا سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله سبحان العظيم الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر نستغفر الله العظيم ونتوب إليه نستغفر الله العظيم ونتوب إليه نستغفر الله العظيم ونتوب إليه نستغفر الله العظيم ونتوب نستغفر الله العظيم ونتوب إليه نستغفر الله العظيم ونتوب إليه نستغفر الله العظيم ونتوب إليه نستغفر الله العظيم ونتوب نستغفر الله العظيم ونتوب إليه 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 اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وبارك وسلم
اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. الفاتحة آية الكرسي وثلاثة من سورة الإخلاص والمعوذة إنك أنت أهل لشبابها من المولدين والدين من الله تغشى الرحمة الموت بسم الجنة. أثابكم الله. سر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى ولك الحمد إلى ربك ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين صل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت حين وصل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. صل وسلم على سيدنا محمد حتى ترث الأرض ومن عليها وأنت خير الوالدين. اللهم اجعل وأوصل وتقبل ثواب ما قرأناه من القرآن العظيم وما هللناه وما سبحناه وما استغفرناه وما صليناه على حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم في هذا المجلس المبارك. اللهم اجعله هدية منا واصلة ورحمة منك نازلة وبركة شاملة وصدقة متقبلة. قدمها نوديها إلى أرواح نجمعناها هنا بسبب من رؤوس ومدرشة البنجري صليف من درجات من الجنة ونفعنا من سراره وأصولهم وفروعهم ووالدينا ووالديكم وأمهاتنا وأمهاتكم ومشايخنا ومعلمينا وذوي الحقوق علينا أجمعين ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. أوصل اللهم ثواب ذلك منا إليهم واجعل نورا يسعى ويتلالى بين يديهم. اللهم اجعله فكاكا لهم من النار وعتقا لهم من النار وحجابا لهم من النار وسترا لهم من النار. اللهم وارفع به درجاتهم وضاعف حسناتهم وأجزل بعطياتهم وتجاوز عن سيئاتهم وانقلهم من ضيق اللحود إلى جنات الخلود واجعلهم مع المقربين الشهود. اللهم يا كريم وأدخل في قبورهم وقلوبهم الروحة والريحان والفسحة والرضوان والبشارة والأمان بجوارك في رفيع الجنان إنك كريم منان. ربي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
Al-Fatihah. Bismillahirrahmanirrahim. ربنا تقبل منا إنك أنت السميع العليم تب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إن هذا الدعاء ومنك الإجابة وهذا الجهد وعليك تكلان وإنا لله وإنا إليه راجعون ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم والحمد لله. Yang kita tahu juga dalam qasidah Ka'ab bin Zuhair, Banat Su'adu, beliau hitung yang beliau sampai kepada beliau riwayat sahabat-sahabat yang memuji Rasulullah ada 161 sahabat yang telah tersampaikan kepada kita syair-syair pujiannya kepada Nabi Muhammad SAW. Ada Imam Muhammad bin Yusuf An-Nabhani sampai-sampai mengarang kitab juga Madaih Khairul Bariyah. Itu beliau tulis sampai 4 jilid ikhwan yang telah tersampaikan kepada beliau pujian-pujian ulama kepada Nabi Muhammad SAW. Dan diantaranya adalah tadi yang barusan kita baca apa ya? Al-Burdah. Al-Imam Muhammad bin Sa'id As-Sanhaji Al-Busiri yang luar biasa ikhwan. Azim Burdah itu. Sebenarnya Burdah itu adalah satu lembaran tipis daripada 2 jilid besar yang beliau karang, namanya Al-Kawakibud Durriyah fi Madhi Khairil Bariyah. Dan beliau karang kitab itu ada ceritanya ikhwani. Dia bilang, dan memang Masya Allah Imam Muhammad bin Sa'id Al-Busiri itu seorang ulama dan tenar menjadi seorang qadhi di wilayah Iskandariyah di Mesir. Di akhir umur beliau sempat kena penyakit lumpuh, gak bisa jalan. Nah, dan memang di masa-masa hidupnya beliau itu penyair yang tenar, memuji-muji orang gitu. Katanya apa? Ya sudah, akhir hayat ini aku mau jadikan apa yang aku bisa untuk muji-muji ini, muji Nabi Muhammad SAW. Cukup, sudah muji-muji yang lain. Beliau utarakan dalam qasidah, walam urid zaharatad dunya allati tatafat yada Zuhairin bima athna ala harimi, yang tadi dibaca di Burdah. Akhirnya mulai beliau ngarang dari qasidah ke qasidah, ngarang Burdah, ngarang Hamaziyah, ngarang Mudhariyah, ngarang Muhammadiyah, sampai jadi 2 jilid besar. Di akhir cerita itu dia mimpi Nabi Muhammad SAW dan beliau memberikan hadiah karangannya itu, kitabnya itu Al-Kawakibud Durriyah ke Rasulullah. Ya Rasulullah, ini pujian-pujianku untuk baginda. Dalam mimpi itu Nabi SAW menerima dan melihat, oh bagus ini pujian-pujianmu wahai Muhammad bin Sa'id. Apa yang kau mau? Dibukakan oleh Rasulullah permintaan. Mau apa engkau di sini? Beliau berkata, ya Rasulullah, aku minta 2 perihal, di akhirat dan di dunia. Di akhirat kebersamaan dengan baginda, itu di akhirat. Di dunia apa? Di dunia aku mau sembuh dari penyakit ini, aku mau sembuh dari penyakit lumpuh ini, aku pengen jalan lagi.
Dalam mimpi itu ikhwan, Nabi SAW ngelus-ngelus kakinya gitu. Dan dalam mimpi itu dia sembuh dan dia bisa berjalan dalam mimpi. Tapi yang terjadi apa? Besok harinya pas dia bangun, mimpi itu jadi kenyataan. Sembuh dia dan bisa jalan. Berkat apa? Berkat memuji Nabi Muhammad SAW. Dan inilah yang digunakan oleh dahulu Sayyidina Al-Abbas bin Abdul Muttalib. Ketika beliau memuji Rasulullah, ya Rasulullah, idzan li an amtadihak, ya Rasulullah. Padahal Abbas ini pamannya Rasulullah, lebih tua dari Rasulullah. Wahai Rasulullah, izinkan aku untuk memujimu. Kata Nabi SAW, qul ya ammah la yafdudillahu faka. Silahkan katakan pujianmu, wahai paman. Beliau langsung dapat hadiah. Emang ini luar biasa, Ikhwan. Dikatakan Rasulullah ketika diberi hadiah pasti akan membalas hadiah pula. Dan Rasulullah SAW ketika diberikan pujian pasti akan membalas dengan hadiah kontan. Jadi nggak heran kalau Imam Busiri sembuh dari penyakitnya. Dan begitu Nabi SAW. Dari kalangan orang Arab terdahulu, kalau seandainya orang muji-muji dia dengan qasidah, dengan pantun, itu aib kalau nggak dikasih hadiah yang muji itu. Bagaimana dengan Nabi Muhammad SAW? Langsung dalam ceritanya Abbas tadi, pas dia muji-muji Rasulullah dengan qasidahnya, sebelum dia muji sudah dapat hadiah dulu, didoain sama Nabi SAW. Qul ya amma la yafdudillahu faka. Semoga gigimu itu, mulutmu itu senantiasa sehat sampai akhir hayatmu. Maka dikatakan Abbas bin Abdul Muttalib umurnya panjang. Di akhir hayatnya nggak ada satu gigi pun yang rusak. Berkat doa Nabi Muhammad SAW. Kenapa dia bisa dapat doa itu? Berkat dia memuji Rasulullah SAW. Mulai dengan pujiannya, min qabli hatibta fi dhilal wa fi mustawda'in haitsu yukhsaful luwaragu. Imam Busiri ini, ikhwan, hadza azim. Imam Busiri sembuh dari penyakitnya dengan berkat burdah tadi. Dan beliau mengarang qasidah burdah itu, beliau namakan dengan burdah selendang. Kenapa? Karena beliau mengingat ada seorang sahabat yang tadinya semasa dia belum masuk Islam, namanya Ka'ab bin Zuhair. Itu seorang yang bahaya lisannya. Dan sampai-sampai Nabi SAW memvonisnya, ini orang harus dihabisi walaupun dia bergantungan di Ka'bah. Walau ta'ala gabi astaril Ka'bah, harus dihabisi. Dan dia belum masuk Islam. Dia punya adik namanya Bujair bin Zuhair, sudah masuk Islam duluan. Ketika Fathu Makkah, Nabi SAW masuk ke Makkah, dicari sama sahabat, mana itu Ka'ab bin Zuhair yang lidahnya bahaya itu, belum masuk Islam dia. Dia selama ini mendengar tentang Rasulullah, cuma mendengar saja, tapi dia belum melihat. Ketika dia melihat Nabi Muhammad SAW yang lagi tawaf, langsung yang tadinya ini orang divonis harus dihabisin, dieksekusi, ketika dia melihat Nabi Muhammad SAW, dia langsung masuk Islam. Bukan cuma itu, ketika dia melihat Rasulullah SAW, langsung dengan spontannya dia memulai pujian-pujian dengan syair-syairnya, dengan qasidah yang tenar, namanya Banat Su'ad. Banat su'adu fagal bil yawm matbulu mutayyamun ithraha lam tufda maslulu. Panjang gitu qasidahnya. Nabi SAW mendengar pujian ini dari Ka'ab bin Zuhair yang tadi barusan dia divonis harus dihabisin karena lisannya bahaya, mencela-cela Islam. Sekarang dia masuk Islam, langsung dengan spontan muji Nabi Muhammad SAW. Dan langsung ketika dia selesai dari pujiannya, Nabi SAW melemparkan selendangnya kepada Ka'ab bin Zuhair dan dijadikan itu burdah. Kata Imam Busiri, kalau seandainya Ka'ab bin Zuhair yang tadinya divonis harus dihabisin, dia mendapatkan hadiah selendang Nabi Muhammad SAW dengan berkat pujiannya, aku berharap seperti itu dengan qasidah ini. Beliau namakan qasidah burdah. Gitu ya. Dan Syekhana Al-Habib Salim bin Abdullah Syatri berkata, baca burdah itu luar biasa. Kalau orang baca Dalailul Khairat, Masya Allah, pintu kewalian. Mau jadi wali, banyak-banyak baca Dalailul Khairat. Itulah amalannya Habib Sudah Tanggul. Itu diantara amalannya Guru Zaini, banyak-banyak baca Dalailul. Tapi kata Habib Salim Syatri, satu kali engkau baca burdah itu sama dengan engkau baca 70 kali daripada Dalailul Khairat. Wah, kata ikhwan, hadza ajib. Burdah luar biasa. Burdah itu ikhwan yang mensyarahkannya banyak, dan semua ulama setelah Imam Busiri talagathu bil gabul. Ada seorang yang sampai mengarang, Abdullah Al-Habsyi dalam kitabnya Jami'ul Syuruh wal Hawashi, 5 jilid besar kitab-kitab, dia nulisin kitab-kitab syarah daripada kitab. Ketika beliau menyebutkan burdah, huruf ba burdah, dituliskan burdah ini siapa saja yang pernah mengarang syarah atas burdah itu. Antum bayangkan, satu halaman itu dibagi 2, jadi ditulisin cuma nama kitab sama pengarangnya. Burdah yang pertama kali mengarang syarahnya Imam Fulan bin Fulan, namanya kitab ini. Satu. Kedua, Imam Fulan Fulan, nama kitabnya ini, yang ngarang ini. Itu beliau cuma nulisin judul dan nama pengarangnya itu sampai habis 40 halaman. Cuma nyebutin
nama-nama apa? Syarahnya daripada burdah. Antum bisa bayangkan 40 halaman, satu halaman itu bisa puluhan kitab yang tersebutkan. Ini 40 halaman. Ini yang cuma beliau tahu. Yang lainnya banyak yang beliau belum sebutkan. Dan ini cuma syarah, ikhwan. Cuma syarah. Soalnya ada lain lagi. Di burdah itu ada namanya takhmis. Apa takhmis? Kita jadikan burdah bait yang keempat dan tiganya kita karang sendiri. Ulama yang mengarang takhmis untuk burdah lebih dari 120 ulama yang mengarang takhmis untuk burdah. Ada namanya tasdis. Kita jadikan burdah nomor ke-6 dan kita karang 5 bait sebelumnya. Namanya tasdis. Ada yang mengarang tasbih. Kita jadikan burdah bait yang ke-7 dan kita karang 6 bait sebelumnya. Di antara yang mengarang tasbih adalah Imam Al-Baydawi. Imam Baydawi Al-Usuli, Al-Mufassir itu mengarang tasbih kepada burdah, ikhwan. Ibn Hajar Asqalani mengarang juga syarah daripada burdah. Ibn Hajar Al-Haytami mengarang juga daripada syarah. Imam Suyuti mengarang juga syarah daripada burdah. Ini tasbih, tathmin, tatsi' sampai ta'syir. Ada lagi orang yang mengarang i'rabul burdah, pakar-pakar nahwu, mereka ngapain? I'rabin burdah. Ada lagi kalau orang suka baca-bacaan khasiat-khasiat, ada yang mengarang khawasul burdah. Untuk jampi-jampian. Jadi setiap bait burdah itu punya khasiat tertentu, ikhwan. Salam Nabi Muhammad. Kan ba'd masyayikhna kita ngambil dari beberapa orang tua kita dan guru kita. Nanti kalau lagi takut apa aja, ketemu musuh, ketemu apa, baca itu satu bait dari burdah. Wa man takun bi rasulillahi nusratuhu intal gahul usdu fi ajamiha tajimi. Barang siapa yang menjadikan Rasulullah sebagai penolongnya, walaupun dia berhadapan dengan singa, di kandangnya singa, tenang aja, dia bakal selamat dan dia bakal menang nangis dari singa itu. Kan subhanallah, sebagian ceritanya kan ba'd masyayikhna ceritain. Jadi ada seorang murid dapat ini ijazah dari gurunya. Oh marhaba, betul ijazah. Jangan lupa baca ini kau. Wah subhanallah. Lagi jalan dia daerah yang pegunungan, benar-benar ketemu singa akhirnya. Nah, tapi ya begitu. Karena ketemu singa ketakutan, lupa ijazahnya. Anda berijazah tadi betul. Bait apa namanya? Lupa. Udah dihafalin padahal. Ketemu singa. Takut, lupa. Akhirnya apa? Dia cuma ingat akhir kalimat daripada bait itu. Apa? Tajimi. Yang dia baca akhirnya apa? Tajimi. Wah subhanallah. Si singa itu nunduk, manggut dan jalan, ikhwan. Salam Nabi Muhammad. Dan kita ingat ada seorang sahabat yang hebat namanya Safinah maula Rasulullah, khadimnya Rasulullah. Dijulukin Safinah karena dia itu yang bawa barang-barang Rasulullah SAW. Bagaikan perahu yang membawa barang. Ketika dia terdampar dengan beberapa sahabat, ya kan ya, di pulau, tahu-tahu datang singa. Sahabat yang lain bingung, lari, dia kagak maju. Dan dia berkata, hai ya Abul Harith. Dalam bahasa Arab singa itu julukannya, kunyahnya ya Abul Harith, ana Safinah maula Rasulillah. Aku ini Safinah, pembantu Rasulullah. Langsung si singa itu nunduk. Sungguh kami terdampar ke pulau kamu dan kami minta tunjukkan kami jalan untuk kami pulang. Si singa manggut-manggut dan berhem-hem, yuhamhim kalau dalam bahasa Arabnya. Marhaba. Si singa itu jalan. Sahabat yang lain bilang, ya sudah alhamdulillah selamat kita dari singa. Enggak kata Safinah. Enggak, kita ikutin dia. Lu kenapa? Dia mau nunjukin kita jalan pulang. Akhirnya dia sama sahabat-sahabatnya berjalan di belakang si singa itu sampai ke tepi pulau yang sana. Tahu-tahu ada perahu yang mau lewat situ. Selamat mereka akhirnya. Berkat Nabi Muhammad SAW. Wa man takun bi rasulillahi nusratuhu intal gahul usdu fi ajamiha tajimi. Jadikanlah Rasulullah andalanmu, ikhwan. Andalanmu di dunia, andalanmu di akhirat, andalanmu di barzakh. Dan memang tidak ada yang bisa kita andalkan melainkan Rasulullah SAW. Wajhukal maimun hujjatuna yauma ya'tin nasu bil hujaji wa hakadha ikhwan. Naam. Serumit-rumit masalahmu, problemmu, jadikanlah Rasulullah. Sekusut-kusutnya benang itu, jadikanlah Rasulullah, maka akan rapi benangmu itu. Salam Nabi Muhammad. Naam. Semoga Allah Ta'ala yawafiqna wa iyyakum lil khair wa yaj'alna wa iyyakum subulal khair was salamah wa yaj'alna wa iyyakum min wurrathil habib sallallahu alaihi wasallam wa ja'alna wa iyyakum mimman tagarra bihi 'an nabi sallallahu alaihi wasallam fid dunya wal akhirah wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sallam walhamdulillahi rabbil alamin. Wassalamu alaikum warahmatullahi wabarakatuh. Terima kasih, masya Allah, jazakumullah khair. Kita makan sekarang.